میرپور والی سائیڈ جیڑی ہے نا، اس سائیڈ پر تساں تکنے پے ہو کہ کم جیڑا نا، او کٹنگ نا کنٹینیو ہے، تساں کی نظر آئی رہے ہوسن بندے، کیونکہ بیس وچوں جیڑا نا بالکل ویو نہیں سی نظر آئی رہیا۔ تے پھر اے دیکھو، اک، دو، تین، چار، پنج، چھ، ست، یعنی کہ ستویں پلر نے برابر جیڑا نا اس سائیڈ اپروں پانی آئی گیا وے۔ اس جگہ چ پانیاں نا کلر جیڑا نا، او مٹی آر ہویا ہویا ہے۔ اور جیڑا اس تو تھوڑا جا اگر اس سائیڈ اپر تکو نا، تو بالکل صاف پانی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 17 جولائی 2025 اور جمعرات نا دن، اور موجود آں جناب رٹھوعہ ہریام برج، تساں تکنے پے بیک گراؤنڈ وچ، اور منگلا ڈیم نے بالکل اندر۔ تے سب تو پہلے جناب تساں ویو تکو کہ میں بیٹھے کیڑی جگہ ہاں۔ کیمرہ مین تساں انہاں کی سارا ویو دکھاؤ۔ جی جناب، کیا جا لگا تساں کی ویو؟ ایک چھوٹا جا جزیرہ کہہ سکنے ہو، اس نے اندر بیٹھے ہوئے ہیں، ادھر بھی پانی ہے اور اس سائیڈ تے تساں کی پتہ نا ڈیم نا پانی آیا، ادھر بارشاں نا پانی ہے اور موسم بہت زبردست ہے۔ اور اج نے ولاگ وچ تساں کی دساں جناب پانی نی صورتحال، پانی چ اج پتہ لگنا کوئی طوفان برپا ہویا ہوا ہے، اتنا تیز پانی آئی رہیا اور لہراں جڑیاں نا بہت زیادہ تیز ہن۔ تے جناب اس تو بعد کمے نی صورتحال بھی دساں تساں کی اسلام گڑھ سائیڈ نی بھی اور میرپور سائیڈ نی بھی، کہ کیڑی سائیڈ جناب کم جڑا او شروع ہے کٹنگ نا۔ تے ویلکم کرنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جلدی نال ماڑا چینل سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ لو جناب، فائنلی تساں ویو تکو رٹھوعہ ہریام برج نا، بالکل اج نا تازہ ترین ویو ہے۔ اور پانی جڑا نا وہ ٹھیک ٹھاک سپیڈ وچ آئی رہیا ہے، اور تکو ہن کتھا تکر پانی پہنچی آیا ہے۔ ٹوٹل جڑا نقشہ ہے نا وہ تبدیل ہوئی گیا ہے۔ ساری سائیڈ نا جیڑا نقشہ نا، او بدلی گیا ہوا ہے، کیونکہ کل بارش جیڑی ہے، او شامی کافی ہوئی ہے، اج راتی بھی بارش ہوئی ہے، اور اس نی وجہ تو نا سارا سین چینج ہوئی گیا۔ پانی نی سپیڈ تکو ذرا۔ ہوا بھی بہت تیز چلنی پئی ہے اور لہراں جیڑیاں نا، صحیح جس طرح سمندر نیاں لہراں ہونیاں نا، اس طرح بننیاں نا۔ اے ویو تکو جی لہراں۔ پانیاں نا شور جیڑا نا، او تساں کی محسوس ہونا ہوسی کہ بہت زیادہ شور ہے اج پانیاں نا، کیونکہ لہراں جیڑیاں نا، صحیح طوفانی لہراں بنتیاں اج۔ اور سامنے تساں تکنے پئے او اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ پر جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ کٹنگ پروسیس جیڑا مکمل ہوئی چکیا ہوا ہے، ہن جیڑا نا جسٹ فنشنگ جیڑی ہے، او اس نی باقی ہے، اور اک دو دناں نے اندر اندر جیڑا نا، اے مکمل ہوئی جاسی۔ باقی اتھوں ہن تساں تکو ہاں، جیڑا اس سائیڈ میرپور سائیڈ نا آخری پلر ہے، او تکو ہن کتھا رہی گیا ہوا ہے۔ لوہے نے پلر جیڑی جگہ اساں جانے ہونے ساں، بالکل اینڈ پر تکو ہن کتنا زیادہ وقفہ ہوئی گیا ہوا ہے۔ اگر کنکریٹ آلے پلر تساں دساں نا تے اک، دو، ترے، چار، پنج اور چھ۔ چھ پلر نا جیڑے، اس نے بالکل لیول وچ پانی آئی گیا ہوا ہے، کیونکہ اس سائیڈوں بھی پانی آیا ہوا ہے اور اس سائیڈوں بھی۔ بس ہن اے درمیان آلی جگہ جیڑی ہے نا، اے جڑی جاسی۔ چھ پلر جیڑے، او پانیاں نے اندر آئی گئے۔ اے تساں ویو تکنے پئے او میرپور آلی سائیڈ نا، اور پانیاں نا شور بھی تساں محسوس کری رہے ہو، اور بہت تیزی نال جیڑا نا منگلا ڈیم اس بیس نا جیڑا نقشہ نا، اسی چینج کری رہیا ہے۔ اے سامنے آلی سائیڈ تساں تکنے پئے او نا کہ ہن کیا صورتحال ہے۔ اچھا، ہن میں تساں کی لئی کے جلنا واں، او آخری جیڑا کنارہ نا اتھے، اتھوں تساں کی اس سائیڈ نا ویو بھی کرانے آں اور پانیاں نی صورتحال ادھروں بھی دساں۔ اور اتھوں جیڑا نا، میرپور سائیڈ نی جیڑی ٹاپ نا جیڑا نا کم او ہوئی سکنا، اتھوں نظر اچھا، کیونکہ اتھوں جیڑا نا ہن ٹاپ جیڑی میرپور سائیڈ نی ہے، او بالکل نظر نہیں اچھنی پئی، تکنے پئے او۔ کیونکہ اس سائیڈ پر لوہے نے گارڈر ہیں اور بالکل اینڈ جیڑا کارنر ہے نا، او نظر نہیں اچھنا پیا کہ اتھا بندے ہیں یا نہیں، کیا کیا ہے۔ تو ویسے خاموشی ہے اس پاسے، کوئی آواز نہیں آئی۔ ایسا تکنے پیا میں ہن اسے جگہ پر آئی گیا۔ ہوا نا شور جیڑا نا، او بہت زیادہ ہے۔ ہوئی سکنا تساں کی ماڑی آواز جیڑی ہے نا، او صحیح نہ اچھنی ہوئے۔ تے بالکل ہن میں تساں کی اینڈ جیڑا پوائنٹ ہے نا، او دسنا وا۔ میرپور آلی سائیڈ جیڑی ہے نا، اس سائیڈ پر تساں تکنے پئے او کہ کم جیڑا نا، او کٹنگ نا کنٹینیو ہے، تساں کی نظر آئی رہے ہوسن بندے، کیونکہ بیس وچوں جیڑا نا بالکل ویو نہیں سی نظر آئی رہیا۔ اس سائیڈ اپروں اگر اساں گناں نا، تے پھر اے دیکھو، اک، دو، تین، چار، پنج، چھ، ست، یعنی کہ ستویں پلر نے برابر جیڑا نا اس سائیڈ اپروں پانی آئی گیا وے، اور اس سائیڈ جیڑا سی چھ پلر سن، اور آہستہ آہستہ جیڑا نا پانی اے ساری جگہ جیڑا اسی کور کری لیسی، کیونکہ اس سائیڈ وی پانی آئی رہیا وے بالکل برابر جگہ پر، او سامنے آلی سائیڈ اپروں وی برابر جگہ پر پانی آئی رہیا، تے اے ساری جگہ جیڑی اور اچھنے آلے ہفتے نے اندر اندر جیڑا نا اے ساری جگہ ڈبی جاسی۔ اس وقت تکنے پے او تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی، اور میرپور سائیڈ نے اپر وی کٹنگ پروسیس چلنا پیا، اور اسلام گڑھ سائیڈ اپر وی جناب فنیشنگ جیڑی ہے او جاری ہے۔ اک دو دناں چ جیڑا وے او اسلام گڑھ سائیڈ نا کم جیڑا او بالکل کلوز ہوئی جاسی، کٹنگ آلا، اور پھر نیکسٹ جیڑا پروسیس ہے سریے آلا کم جیڑا او انشاءاللہ سٹارٹ ہوئی جاسی اس سائیڈ اپر۔ اور پانی جیڑا وے او بہت تیزی نال آئی رہیا وے، اور جتنا وی بیس نا ایریا وے نا، اے سارا فل ہوئی جاسی۔ ہوئی سکنا کہ پھر اساں جتھوں ادھے رستے تک وی ہوئی سکنا اساں مشکل ہی اچھاں، کیونکہ اس تو اگے جیڑا نا ادھر سارا پانی ہوئی جاسی۔ اور اس سائیڈ پر پھر بوٹ جیڑی ہے نا، او چلنی وی مشکل ہوئی جانی ہے، کیونکہ او گہرائی وچ جیڑا نا اس نا انجن چلنا وے۔ اس لے پلین ایریا چ پانی ہوسی نا، تے پھر مشکل ہوئی جانا، جس تک پانی صحیح اس نے فل نہ ہوئی جاوے۔ اچھا، ہن جلنے آں او سامنے آلے سائیڈ پر، اور ادھروں تساں کی لہراں جیڑا نا او چیک کروانے آں، اور ادھروں تکو رستہ اس سائیڈ تکنے پے ہن، اے ڈیم نا پانی ہے، اور اس سائیڈ پر تکو ہن بارش نا پانی جمع ہویا ہوا ہے، اور اس نے درمیان چ ساڑا رستہ ہویا تکو۔ اس جگہ چ پانیاں نا کلر جیڑا نا، او مٹی آر ہویا ہوا ہے، اور جیڑا اس تو تھوڑا جا اگر اس سائیڈ پر تکو نا، تو بالکل صاف پانی ہے۔ اے دیکھو۔ اتھوں ویو تکو جی لہراں نا۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج میرپور نیو اپڈیٹ، اور جس طرح کہ تساں کی دسیا ہوا کہ دوواں سائیڈاں پر کٹنگ پروسیس جڑا او جاری ہے، اور عنقریب جڑا اسلام گڑھ سائیڈ پر جڑا او کٹنگ پروسیس جڑا فنیشنگ وغیرہ اس نی جڑی سٹارٹ ہے، او مکمل ہو جاسی، اور پھر اس سائیڈ پر مزید جڑا نیکسٹ سٹیپ وچ انشاءاللہ کم داخل ہو جاسی۔ پانیاں نی کیا صورتحال ہے، او وی تساں کی اج دسی ہے۔ تے اسے نال اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔